السلام عليكم. دونك هذا الكور نتاع ستركتير ماشين خاص بطلبة السنة الأولى رياضيات وإعلام آلي بجامعة باتنا اثنين. هاد لا سيونس راح نكملو فيها لا سامبليفيكاسيون تاع لي فونكسيون بوليان utilisant la table de Carnot. Donc la fois passée, le dernier cours في l'université expliqué de la manière, mais معليش نعاودوها à travers un exemple puisque plusieurs étudiants ont demandé de réexpliquer كيفاش simplifier une fonction booléenne. Tout d'abord, avant ما نبداو نتكلموا على لي ديتاي تاع لا ميثود، اولا نمشيو الهدف نتاع لا طابل دو كارنو. لا طابل دو كارنو ايتون دوني تكون عندنا اون فونكسيون بوليان مكتوبه بطريقه قانونيه. دونك هنا مكتوبه بطريقه قانونيه، بعد ما نابليكيوها دونك هذه راح نكسبليكيوها بار لا سويت. à la fin راح تخرج لنا une fonction plus simple que la fonction première. Donc la fonction هذه في البداية هي نفسها ils sont équivalentes، هي نفسها هذه la fonction à la fin. على واش نحوسو على simplification في لي فونكسيون بوليان تكلمنا عليها لا فوا باسي. قلنا الهدف هو انه لي فونكسيون بوليان يخدموا بهم جينيرالمون دي سيركوي الكترونيك او رقاقات الكترونيه. دونك هذا لي فاريابل ا و بي و سي راح يكونوا بار لا سويت عباره عن دي زونطري و دي سورتي نتاع لو سيركوي، و لو بليس و لو بوين اونتر الاخر راح يكونوا عباره عن عمليات و بيان دي ترانزستور كيما لو بار لو بليس لو اي. دونك pour être efficace باش نخدمو لو سيركوي نتاعنا ماذا بينا يكون عندنا لو نومبر دو دوبيراسيون لو بليس والاخر ماذا بينا يكون موان لو بلي بوسيبل باسكو دو فونكسيون راهم يخدمو نفس الخدمه باسكو راهم ايكيفالونت. ماذا بينا تكون عندنا فونكسيون مبسطه قدر الامكان. اوكي دونك نوليو نتكلموا على لا فونكسيون كانونيك. هاد لا فونكسيون سي ان اكزامبل تاع اون فونكسيون نقدروا نقراها بالطريقه التاليه. نقولوا هاد لا فونكسيون تكون صحيحه اذا كان على الاقل واحد من لي تروا تيرم هذو، على الاقل واحد منهم صحيح. دونك لا فونكسيون تكون صحيحه اذا كان ا صحيح اي بي صحيح اي سي صحيح، او اذا كان ا صحيح بي فو سي صحيح، او ا صحيح بي صحيح و سي فو. دونك لا فونكسيون راح تكون صحيحه اذا تحقق على الاقل واحد من هاد لي تروا تيرم. اذا تحقق على الاقل واحد من هاد لي تروا تيرم، اذا كانوا اثنين صحاح بطبيعه الحال لا فونكسيون راح تكون صحيحه. اوكي دونك هنا لا ميثود دو كارنو باش نقدروا نابليكيوها لازم تكون لا فونكسيون لازم تكون هنا لا فونكسيون سو فورم كانونيك. لو ما تكونش سو فورم كانونيك on ne peut pas l'appliquer. Juste une remarque, par exemple la fonction كيفاش تكون canonique. هاد la fonction elle n'est pas canonique puisque عندنا هنايا ولا في la définition c'est quoi une fonction canonique disjonctive. c'est que تكون عباره عن la somme تاع لي termes و chaque terme لازم يكونوا فيه لي تروا variables de forme indépendante. هنا في هذا لو كا هنا ما عندناش لي فاريابل ا و بي ils sont pas indépendants. هنا ما نقدروش نقول عليها كانونيك صوف اذا كان ا وحده. دونك هنا ما نقدروش نقول عليها كانونيك. par contre de cette façon la fonction هكذا راهي كانونيك، هكذا راهي كانونيك. اوكي دونك comme ça elle est canonique. اوكي نبداو نخدمو الخدمه نتاعنا. دونك كيفاش نخدمو ان تابل دو كارنو. فوالا دونك لو في que la fonction فيها تروا فاريابل par la suite واش راح يكون عندنا؟ راح يكون عندنا ان تابل اللي يكون فيها بليزيور كولون اي بليزيور ليني.
على واش لا طابل هذه فيها 4 كولون وفيها 2 ليني؟ سي تو سامبلومون هنا يتعلق الامر بالقيم الممكنه نتاع ا و بي والقيم الممكنه نتاع سي. على بالكم سي في لي فونكسيون بوليان ممكن ياخذ على الاكثر قيمتين، ممكن يكون سوا 0 سوا 1. بار كونتر في لو كان تاع ا و لو بي دونك عندنا ممكن يكون ا 0 بي يكون 1، ممكن يكون ا 0 بي يكون 1، ممكن يكون لو ا 1 والبي يكون 0. فير اتونسيون هنا ما نقدروش نحطو 1 0 في هذا لا تروازيام كولون. دونك نكسبليكي على واحد في لا تروازيام كولون لازم نحطو 1 1. pourquoi puisque في لا ميثود دو كارنو الانتقال من ان كولون vers une autre colonne لازم تحكموا قاعدة، وهو انه فاريابل وحدة فقط اللي تقدر تبدل القيمة نتاعها. اي بار اكزومبل هنا لو ا كانت القيمة نتاعها 0 ولات 1، لي زوتر فاريابل اذا كان اون فاريابل بدلت القيمة نتاعها لي زوتر فاريابل ما عندهمش الحق يبدلوا القيمة نتاعها. صافو دير هنا بي اوبليغاتوارمون لازم تكون 1، ما عندناش لو شوا. دونك في لو دارني كا ممكن نحطو لو كا ولا الحالة الأخيرة اللي هي الباقية راح يكون ا 1 والبي 0. وريماركيوا توجور الباساج من ان كولون لكولون، الأ القيمة نتاعها راهي ثابتة والبي غيرت القيمة نتاعها. دونك تقدروا تفيريفيو هذه القاعدة بالنسبة لتو لي كولون اي تو لي لين. دونك لو كان ما نتبعوش هذه القاعدة من بعد لو ريزلتا راح يكون فو. داكور. دونك فير اتونسيون برك lorsque on met les valeurs تاع ال A ou B au niveau des colonnes ou bien au niveau des lignes. Ok. دونك هذه ليتاب نتاع كيفاش نرسمو لا طابل دو كارنو نتاعنا في لو كان تاع 3 فاريابل. ليتاب اللي تجي بار لا سويت سي كومون ميتر دي 1 dans les كيفاش نديرو دي 1 dans لي كاس ولا كيفاش نحطو لي 1 في الخانات. اون فات هنا سي اسي سامبل. سي نكون نروحو نوليو لا فونكسيون تاعنا لا فونكسيون بوليان. شاك تيرم عنده ان كاز كوريسبوندونت، عنده كاز تقابلو داخل طابلو شاك تيرم. دونك لو في هنا عندنا تيرم 2 3 راح تكون في لا طابل تاعنا راح يكونوا عندنا 3. On commence par le premier terme. Le premier terme, qu'est-ce que signifie? Il signifie c'est que la case وين يكون A صحيح B صحيح و C صحيح. Tout simplement. لو كان تحوسوا على la case هذه راح تلقاوها هنا. puisque هنا voici ال A وين يكون vrai، ال B يكون vrai و C يكون vrai. C هذه هي la seule case qui existe. ما تقدروش تلقاو une autre case واحدة أخرى. سي لا سيل كاز كي اكزيست. لو دوزيام تيرم يقول لك سي لا كاز وين يكون ا صحيح بي فو سي صحيح. دونك هنا هاد لا كولون هي اللي تقولنا بلي راهو ا صحيح والبي فو. اوكي سي سيت كولون. لي زوتر كولون ما يقدروش يعطيونا دوتر فالور بور لو ا اي لو بي. وين يكون سي صحيح سي لا دوزيام لين. اوكي دونك سي لو دوزيام 1. هذا سي لو دوزيام 1. لو دارني 1 راح يكون في الخانة اللي يكون فيها الأ صحيح بي صحيح سي فو. دونك هذا العمود هو العمود نتاع أ صحيح بي صحيح. وين يكون سي فو دونك سي لا ليني لا بريمير لين. دونك التقاطع تاع هذا العمود مع هذا لا ليني يعطينا هذه الخانة اللي توافق لو تيرم الاخر ا صحيح بي صحيح
c'est faux. Et on termine ici pour les 1. Donc, هنا حددنا les 1. Bien sûr, les autres cases راح يكونوا des 0 puisque هنا c'est l'inverse. Ok, c'est le cas contraire. Donc, on s'intéresse هنا pour les 1. Ok. L'étape اللي تجي par la suite هي l'étape نتاع الجروباج في la méthode de Carnot. كيفاش نخدموا لي جروب نتاعنا باش نقدروا نسامبليفيو لا فونكسيون. Bon, l'étape du groupage qui شفتوا الاخر راح نخدموا لي جروب نتاعنا de cette façon. Ça veut dire voici le premier groupe et le deuxième groupe, ok. Mais علاش خدمنا بهذه la méthode, on va expliquer pourquoi. C'est tout simple. Avant de commencer, في الجروباج كاين deux choses. كاين ce qu'on appelle le voisinage. Le premier point c'est le voisinage et le deuxième point c'est un groupe de taille de 2 à la puissance 1. De 2 à la puissance 1. Donc là c'est 2 points. Le premier point c'est le voisinage ou bien tajawur. Et deuxième point c'est 2 à la puissance 2 à la puissance 1. نقدر نعبر عليها بهذه الطريقة. Ok. Donc le premier point et le deuxième point. نبداو بالفوازيناج. الفوازيناج في لا طابل دو كارنو كيفاش نقولوا دو وقتاش نقدروا نقولوا بلي دو كاز ولا دو زيليمون يسون voisins. سي باغ اكزومبل لي دو كاز راهم متجاورين افقيا. دونك هنا نقدروا نقولوا هذه دو كاز راهم متجاورين او بيان هذه دو كاز راهم متجاورين عموديا. هذه دو كاز عموديين راهم متجاورين. اوكي. مي بار كونتر لا كاز هذه ولا كاز هذه بليتو هاد لا كاز وهاد لا كاز هاد لو كا ما نقدروش نقولوا عليهم متجاورين حسب التعريف تاع كارنو. صافي دير لي دو كاز يكونوا يا اما متجاورين افقيا واما عموديا. ما نقدروش نقولوا دو كاز او نيفو دياغونال كال سون فوازين. هذه لا نوسيون تاع التجاور. ملاحظه واحده اخرى انه في لا ميثود دو كارنو دونك جو في سي بحال ici نقدروا نقولوا دو كاز سون فوازين اذا كانت وحده في اقصى اليمين وحده في اقصى اليسار ولا العكس. وحده في اقصى اليسار وحده في اقصى اليمين. هذو نقولوا عليهم متجاورين. يتجاوروا على الحافه. هنا متجاورين. اكسبليكيتها لا فوا باسي. قلنا هذه لي دو كاز ولا هذه بليتو هذه نقدروا الورقه نتاعنا نبليوها سو فورم دان سيلندر. كي نردوها على شكل اسطوانه يصبح العمود الايمن متجاور مع العمود الايسر. ونفس الشيء بالنسبه للحافه العليا والحافه السفلى. الكاز هذه وهذه راهم متجاورين لانه هذه الحافه راهي تجاور هذه الحافه لما نطويو الطابل تاعنا على شكل اسطوانه. اوكي. دونك هذه لا نوسيون الاولى تاع الفوازيناج. لا نوسيون الثانيه هي 2 أس ان. 2 أس ان كي نقولوا 2 أس ان لما نقولوا 2 أس 1 راح بليتو 2 أس 0 هي 1. 2 أس 1 هي 2. 2 أس 2 هي 4. 2 أس 3 هي 8 اكسيتيرا. اوكي. دونك هنا à la puissance 2. Dans ce cas لي جروب لما نكونوهم لازم تكون لا طاي تاع لي جروب نتاعنا من هذه الدرجه. صافي دير من بعد ما نقدروش نديرو ان جروب اللي فيه سيلمون اللي فيه 3 زيليمون. دونك اوبليغاتوارمون لو جروب نتاعنا سوا يكونوا فيه 4 اليمون سوا 2 اليمون في لو كان تاعنا.
مع ملاحظة جد مهمة أنه الجروب ديما من المستحسن نخيروا الجروب لو بلي غران، ديما نروحوا الجروب بلي غران. pourquoi puisque tout simplement لما يكون الجروب بلي غران راح تكون لا سامبليفيكاسيون بلي كيفاش نقولوا، راح تكون لا سامبليفيكاسيون اوبتيمال، بلي اوبتيمال، راح تكون قصوى جد الامكان. ça veut dire l'essentiel كل ما يكون جروب كبير راح تكون لا سامبليفيكاسيون مليحه بزاف. نوليو في لو كان تاعنا هذا هنا شحال عندنا 3 دونك امبوسيبل ما نقدروش نديرو ان جروب فيه 4 إيليمون. وقلنا هنايا ما un groupe de 3 éléments si il est interdit de faire un groupe de 3 éléments. Donc هنا automatiquement les groupes اللي نقدروا نخدموهم c'est des groupes de 2 éléments. Donc si pour ça هاد l'élément ils sont voisins نقدروا نديروهم comme un seul groupe. OK. Contrôle. Donc هنا pour le dernier 1 قلنا نقدروا نديروه وحده، ça pose pas de problème لو كان نديروه وحده comme un seul groupe. Mais vous allez découvrir من بعد لو 1 هذا لو كان نديروه وحده comme un seul groupe ما يعطيكش سامبليفيكاسيون مليحه. طون ميو تزيد معاه لو 1 فوازان تاعو لهنا تقدر هنا راح تكون لوبتيميزاسيون، راح تكون لا سامبليفيكاسيون راح تكون بلو اوبتيمال، راح تكون راح تكون اكثر بساطه، لا فونكسيون راح تكون اكثر بساطه. اوكي دونك نسيبريميو هذا الجروب بليتو. دونك نجيو لو بروميي جروب هذا. سي vous allez remarquer راح ترماركيو بلي tout simplement هذا الجروب il correspond à quoi؟ c'est le OK. Donc voici ce groupe هو هذا le terme exactement. OK. Le groupe هذا qu'est-ce que signifie? Il signifie que le A est toujours vrai et le C toujours vrai. Donc pourquoi nous quand نجيو le groupe هذا شوفوا هنا le A راح يكون toujours 1. Par contre le B يبدل لا فالور تاعو. لو في كو لو بي يبدل الفالور تاعو هنا ça veut dire que البي ما عندوش تاثير نقدروا نستغناو عليه. مي لو ا توجور يكون دونك هنا نقولوا اي لو سي ريماركيو لو جروب هذا لو في كو راهو في لا ليني 2 ça veut dire le C toujours يكون 1. Donc voici ce groupe il correspond à ce terme. Donc le groupe معناته A toujours vrai et C toujours vrai. Pour le deuxième groupe نعاودو نوليو le deuxième groupe اللي كنا نتكلموا عليه قبل قليل. Donc هذا le deuxième groupe هنا واش il correspond يوافق هذا le deuxième terme اللي هو A toujours يكون 1 le B يكون toujours 1. par contre في الجروب هذا C مرة يكون 0 ومرة يكون 1 دونك نقدر نستغناو عليه. et voilà à la fin هنا تولي لا فونكسيون تاعنا à la fin تولي اللي تكلمنا عليها في الديبي نقولوا لا فونكسيون اللي كنا نتكلموا عليها هي A صحيح B صحيح أو A صحيح و C صحيح. les deux fonctions هذو ils sont les mêmes. donc هنا هاد لا فونكسيون en cas وين يكونوا عندنا 3 variables. اوكي دونك نباسيو هنا نروحو نشوفو une autre fonction. en réalité هاد لا فونكسيون كاينه في لا سيري دو تيدي نتاعكم في ليكزارسيس نيميرو 3. voici نكوبيتها منها. donc la fonction هذه donc on va essayer maintenant de travailler avec 4 variables. donc في لو كان تاع 4 variables راح يكونوا عندنا 4 كولون يكونوا عندنا 4 ليني puisque tout simplement راح يوليو عندنا 2 variables بالنسبه لي كولون
et deux variables بالنسبة لليني. اوكي دونك ما ننساوش هنا كما قلنا قبيل سي 0 0 0 1 faire attention هنا سي 1 1 هنا سي 1 0 et de même façon pour les lignes c'est 0 0 0 1 1 1 1 0. On a à chaque fois كينتقلوا من une ligne إلى ligne variable وحده فقط هي اللي تشونجي القيمة نتاعها، لي زوتر فاريابل تبقى القيمة نتاعهم ثابتة. اوكي دونك تو سامبلومون لو كان تكون لي عندكم لابيتيد دو ترافاي افيك لي فونكسيون بوليان سي تقرا شاك تيرم وتحوس على كاز كوريسبوندونت. لو تيرم هذا سي كو ا فو بي فو سي فو دي فو، دونك سي ديريكتومون راح نخدمو في هاد لا كولون بيسك هنا سي ا فو بي فو. من بعد لا ليني كوريسبوندونت هي وين يكون سي فو دي فو. فوالا دونك تقاطع هاد لا ليني مع التقاطع نتاع هاد لا كولون. هاد لا كولون سي ا فو بي فو وهاد لا ليني سي فو دي فو. دونك ايسي راح يكون عندنا لو 1 تاع هاد لو تيرم. دو ميم فاصون دونك لو دوزيام تيرم ا فو بي فو au niveau de cette colonne. La ligne maintenant, c'est vrai, des faux. Donc c'est vrai, des faux. Voilà. Donc c'est vrai, des faux. On a un deuxième 1 ici. Troisième terme. A faux, B vrai. Donc voici la colonne correspondante. A faux, B vrai. Avec la ligne, c'est faux, D vrai. C'est faux, D vrai. Voilà. Donc la ligne هذه مع la colonne هذه. Donc هذا c'est un 1. Quatrième terme. A faux, B vrai. A faux, B vrai. Toujours have la colonne. Avec C vrai, D vrai. Donc C vrai, D vrai. Cette ligne avec cette colonne. Cette ligne avec cette colonne. Voilà. Maintenant راح يكون عندنا le quatrième 1 تاع le quatrième terme. Voilà. Cinquième terme. A vrai, B vrai. Avec C faux, D faux. A vrai, B vrai. Voici la colonne. Avec C faux, D faux. Voici la colonne. Donc التقاطع راح يكون هنا. Sixième terme. A vrai, B faux. A vrai, B faux. Ici. Avec C faux, D faux. Donc C faux, D faux. Voilà. Donc le sixième. Et le dernier, donc A vrai, B faux. A vrai, B faux. Donc la colonne avec C vrai, D faux. C vrai, D faux. Et voilà, avec cette ligne. Donc راح يكون le dernier 1 راح يكون هنا. اوكي دونك هنا درنا لا بوزيسيون تاع لي 1. درنا لا بوزيسيون تاع لي 1. Après ما حددنا لا بوزيسيون دي 1 نفوتو ليتاب دو جروباج. Remarquez بلي عندنا 7 1. Impossible de faire un groupe de 8 puisque nous avons seulement 7. Est-ce qu'on peut faire un groupe de 4? Là, il faut bien concentrer puisqu'il y a un cas très particulier dans la table de Carnot. La table de Carnot. Un groupe de 4 en réalité il existe. Il existe. Pourquoi il existe? Puisque tout simplement كاين واحد لو كا فوالا اوكي
سي كو هذا لو 1 هذا هنا سي نخدمو افيك لا كولور روج باش يكون ان بو كلار. دونك هذا لو 1 سي ان فوازان افيك لو 1 هذا اللي هنا. اوكي دونك لو 1 و لو 1 هذا راهم دي فوازان بيسك بالنسبه للحافه السفلى والحافه العليا ils sont des voisins. اوكي دونك لو 1 هذا ايغالمون و لو 1 هذا ايغالمون حتى هما راهم دي فوازان بالنسبه للجهه اليمنى و بالنسبه للحافه اليمنى والحافه اليسرى. دونك دو ميم فاصون دونك ميم هاد لي 1 ils sont هنايا راهم دي دونك هذا لو 1 وهذا لو 1 ils sont des voisins. ايغالمون حتى لو 1 هذا راهو فوازان معاهم بيسك لو 1 هذا راهو فوازان مع هذا بالنسبه للحافه اليمنى والحافه اليسرى، وراهو فوازان مع هذا بالنسبه للحافه العليا والحافه السفلى. دونك لي 4 1 هذا اون رياليتي راهم على شكل مربع. لو كان تحكموا تبليو لا طابل تاعكم على شكل اسطوانه او كره بليتو. دونك اسطوانه من الحافتين اليمنى واليسرى، واسطوانه في نفس الوقت تعاود تبليها من الحافه العليا والحافه السفلى. دونك فوالا دونك لو ديرني ان راح يكون وراح يكون الجروب نتاعنا مداير بهذا الشكل بليتو ماشي دونك سي با et voilà oui. Donc de cette façon les 1 هادو راح يديروا لنا ان سول جروب. يبقى لنا بار لو سويت دونك يبقى لنا لي دو 1 هادو نقدروا نديروهم كوم جروب وحدهم. دونك هادو نقدروا نهزوهم كوم جروب وحدهم. اي لو دارني جروب دونك لو 1 هذا طو ميو ما نهزوهش وحدو، ما يقدروا نهزوه مع هذا لو 1. اي فوالا دونك راح يخرج لنا على فان راح يخرج لنا 4 جروب. دونك ان جروب فيه 4 éléments، un groupe فيه 2 éléments et un groupe فيه 2 éléments. Pour lorsqu'on veut faire la simplification كيفاش راح تخرج لنا la simplification. donc la simplification tout simplement راح تخرج لنا la fonction مكتوبه بهذا la manière c'est que donc on va essayer de travailler groupe par groupe. donc هنا c'est pour ce groupe راح يكون الA صحيح B ما نديروش puisque il va changer de valeur و C يكون faux. donc هنا F plus C égale à A. On a le B avec négation. Donc, sinon on va écrire avec le word. Donc la fonction تاعنا donc قلنا الجروب هذا سي يكون فيه A توجور يكون صحيح، B ما يهمناش، و C و D يكونوا لي دو فو. دونك هنا C و D يكونوا فو. je m'excuse donc à corriger. donc c'est faux et D يكون هو
également يكون faux. Donc هذا pour cette groupe. Donc ce groupe là A صحيح, C toujours يكون faux, ou D يكون toujours faux. Pour ce groupe là, remarquez toujours A يكون faux, B يكون صحيح. A toujours يكون faux, B يكون صحيح, ou D toujours يكون صحيح. Par contre C il change la valeur, donc C a oublié. Donc pour ce groupe, A faux, B vrai, D vrai. A faux, B vrai, D vrai. Donc A faux, donc le A toujours est comme faux, B vrai, D vrai. Ou le dernier groupe, les groupes les 4 1 sur les coins. Donc le groupe là, si vous allez remarquer, qu'est-ce qu'on va remarquer? On va remarquer que toujours le B est comme faux. Le B toujours est comme faux. Par contre, le A change la valeur terme. Donc oubliez le A. B faux. B toujours faux. Pour le C, il change la valeur terme. Le D toujours est comme faux. Donc là, le B toujours faux et D toujours faux. Donc à la fin, je vais la fonction, B toujours faux, B toujours faux et D toujours faux. Et voici à la fin, allez, la fonction terna. Et voilà. Remarquez la fonction, كيفاش كانت la fonction, كيفاش كانت مكتوبة بطريقة طويلة, et à la fin كيفاش ولات la fonction تاعنا. OK. Avec une remarque واحدة أخرى, c'est que واش قلت قبيلة, c'est que les groupes نتاع 2, voici واش يعطيونا un terme فيه 3 variables, و les groupes نتاع 4 يعطينا un terme فيه 2 variables. وهذه واش تكونفيرمي, c'est que le groupe le plus grand يعطيك toujours un terme plus moins. Et on termine ici.